السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ من رحمان آزگ۔ مرچی 26 جون، چارشنبے ءِ روچ ءَ درستاں چہ پیسر سرحال۔ سیکورٹی فورسز ءَ بلوچستان ءَ ناشرکارانی بنجل جوڑ کنگ ءِ منصوبہ بے سوب جوڑ کتگ۔ کالعدم تحریک طالبان پاکستان ءِ کمانڈر نصراللہ دزگیر، ناشرکارانی فنڈنگ ءَ ہندوستانی چیریں ایجنسی راہ کنگ ءَ ایں، دزگیریں کمانڈر ءِ بیان۔ سرکار ءَ اتحادی گلانی پریشر ءُ اپوزیشن ءِ ترس ءَ زاگانی شیر، اسٹیشنری، خیراتی اسپتال ءُ بازیں اژدری چیزانی سرا ٹیکس جنگ ءِ فیصلہ واتر زرتگ۔ سرجمیں ملک ءِ پٹی دمگ ترندیں گرم ءِ آماچ۔ پاکستان ءَ جنگلات ءِ کمی ءِ کساس 25 درسد ودتگ۔ بلڈرز مافیا دارگ نہ بوت، گڑا آیوکیں 5 سال ءَ پد اوسط درجہ حرارت 50 ڈگری سینٹی گریڈ ءَ سر بی، زانتکاراں ترس پدر کتگ۔ غزہ ءِ جنگ ءَ 9 ماہ سرجم بوتگ، 24 کلاکانی نیام ءَ دگہ 40 فلسطینی شہید۔ ٹی20 ورلڈ کپ ءِ دوئیں سیمی فائنل باندا 27 جون ءَ لیب کنگ باں۔ اولی سیمی فائنل افغانستان ءِ مقابلہ زرباری افریقہ ءُ دومی سیمی فائنل ءَ ہندوستان ءُ انگلینڈ دیم پہ دیم باں۔ نوں سرجمیں حالاں دلگوش کنیں۔ بلوچستان ءَ ناشرکارانی بنجل جوڑ کنگ ءِ منصوبہ بے سوب جوڑ کنگ بوتگ۔ کالعدم تحریک طالبان پاکستان ءِ کمانڈر نصراللہ دزگیر کنگ بوتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر ضیاء اللہ لانگو ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ ٹی ٹی پی ءِ دو ہاسیں کمانڈر دزگیر کتگ اَنت۔ کالعدم گل ءِ ناشرکار نصراللہ یک مشکلیں آپریشنے ءَ دزگیر کنگ بوتگ۔ اے سوبمندی ءِ سرا قانون برجاہ داروکیں ادارہ ہم مبارک بات پیش کناں۔ بلوچستان ءِ ورناہاں دژمن بے راہ کنگ ءِ کوشست کنگ ءَ آں۔ پریس کانفرنس ءِ تہا دزگیر بوتگیں کمانڈر ءِ بیان ہم الائینگ بوتگ کہ آئی ءِ تہا نصراللہ ءَ منگ ءَ ایں کہ کالعدم ٹی ٹی پی ءِ فنڈنگ ءَ ہندوستانی چیریں ایجنسی راہ کنت۔ اس سارے کام کے پیچھے انڈین خفیہ ایجنسی را کا ہاتھ تھا، جو چاہتی تھی کہ بی ایل اے اور ٹی ٹی پی کا الحاق کرایا جائے۔ ٹی ٹی پی کا سارا نظام، خصوصاً مالی معاملات کے پس پشت ہندوستان ہے۔ را کے تین مقاصد ہیں: سی پیک کو سبوتاژ کرنا، اوابر تاوان کی کارروائیاں کر کے جبری گمشدگیوں کے معاملے کو ہوا دینا، بلوچستان میں دہشت گرد کارروائیوں میں تیزی لا کر عوام میں بے چینی اور مایوسی پھیلانا۔ ٹی ٹی پی کے تمام کمانڈر افغانستان میں کھلے عام گھوم رہے ہیں۔ دزگیریں ناشرکار ءَ گوشتگ کہ آ آپریشن ضرب عضب ءِ نیام ءَ افغانستان ءَ جستگ ات۔ مولوی نور ولی محسود ءَ ہوار ٹی ٹی پی ءِ تیوگیں سروک بی ایل اے مجید بریگیڈ ءِ کمانڈر بشیر زیب ہم افغانستان ءَ ایں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ مارا متبادل توانائی ءِ بنشون، ہاس کن شمسی توانائی ءِ سرا دلگوش دئیگ ءِ ضرورت ایں۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ پیٹرولیم ڈویژن ءِ امور ءِ ہاسیں دیوان بوتگ۔ دیوان ءَ پیٹرولیم ءُ گیس ءِ پڑانی بابت ءَ پیشرفت ءَ چہ سرپدی دئیگ بوتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ ماحولیاتی تبدیلی ءِ ردیں اثرات ءِ گرودار ءِ واستہ گامگیج زورگ ءَ ایں۔ گیس ءِ پیداوار ءِ گیشی ءِ بابت ءَ گامگیج جوڑ کنگ بیت۔ تیل ءُ گیس پائپ لائنز ءَ چہ دزگ ءِ دارگ، الیکٹرک بائیکس، گاڑی ءُ لین ءِ سرا الوکیں لوگی مصنوعات ءِ حوالہ ءَ چہ پالیسی ءِ سرا کار برجاہ ایں۔ پٹرول گیس ءِ شوہاز ءِ عمل ءَ سرجم ءَ ڈیجیٹائز ءُ ہندی تک ءَ تیل ءُ گیس ءِ پیداوار ءِ گیشی ءِ واستہ گامگیج رد ءُ بند دئیگ بوہگ ءَ اَنت۔ سرکار ءَ اتحادی گلانی پریشر ءُ اپوزیشن ءِ ترس ءَ زاگانی شیر، اسٹیشنری، خیراتی اسپتال ءُ بازیں اژدری چیزانی سرا ٹیکس جنگ ءِ فیصلہ واتر زرتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر سینیٹر محمد اورنگزیب ءَ اسمبلی ءَ تران کنان ءَ گوشتگ کہ پنشن ہرچ ءُ درچاں کم کنگ ءَ ایں، سرکاری ہرچ ءُ درچاں ہم کمی آرگ ءَ ایں۔ اصلاحات ءِ ایجنڈا دیم ءَ ودگ ءَ ایں، دکاندار ٹیکس نیٹ ءَ آرگ بوہگ ءَ آں۔ ایف بی آر ءِ تاجر اسکیم ءِ بار جوڑ نہ بوؤکانی ہلاپ ءَ کاروائی بیت۔ نان فائلرز ءِ سم بلاک کنگ ءُ درملک ءَ سفر ءِ بندش ءَ چہ ساری ذاتی سماعت ءِ موہ دئیگ بیت۔ کوشست بیت کہ دیم ءِ I am F programme گڈی بہ بیت۔ اسمبلی ءِ باسکانی شور ءِ سرا زاگانی شیر، اسٹیشنری ءُ خیراتی اسپتالانی سرا ٹیکس ءِ آسراتی برجاہ دارگ بیت۔ ہائیبرڈ الیکٹرک گاڑیانی سرا ٹیکس ءِ ہستیں شرح ہم برقرار بیت۔ کینیا ءَ I am F ءُ دگہ وامانی بار کم کنگ ءِ واستہ ٹیکس ودینگ ءِ سرا مہلوک ءَ پرشت ءُ پروشی بنا کتگ ءُ ہزاراں مردماں پارلیمنٹ ءِ سرا ارش کتگ۔ پولیس ءَ مہلوک ءِ سرا تیرگواری کتگ، چریشی ءَ 10 مردم بیران بوتگ۔ مالیاتی بل ءَ I am F ءُ دگہ وامانی بار ءِ کم کنگ ءِ واستہ ٹیکسانی تہا 2.7 ارب ڈالر ءِ گیشی کنگ بوتگ۔ چریشی ءَ مہلوک ءَ زہرشانی درشان کنان ءَ سینیٹ ءَ پترتگاں۔ ایوان ءَ ہوار گورنر ماڑی ہم ماندارگ بوتگ۔ سٹی ہال ہم آس ءَ وتی امبازاں زرتگ۔ ٹیکس ودینگ ءِ شور دئیوکیں پارلیمنٹ ءِ باسک ءِ سپر مارکیٹ ہم زہرشانی کنوکاں مان داشتگ۔ اے نیام ءَ پولیس ءَ مہلوک ءِ سرا تیرگواری بنا کتگ، چریشی ءَ 10 مردم بیران ءُ 50 ءَ گیش ٹپی بوتگ۔ پارلیمنٹ ءِ سرا ارش ءِ وہدا باسک زمین ءِ چیرا جوڑ کتگیں ہونڈاں چہ درکپتگ انت۔ نیروبی ءَ ابید ایدگہ شہراں ہم زہرشانی کنوک ءُ پولیس ءِ نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ دومی نیمگ ءَ I am F ءِ پریشر ءِ سرا پاکستان ءَ گیش بوہانیں گران بہائی ءِ سرا کجام ہم وہد ءَ مہلوک ءِ سگگ ءُ اوپار ہلاس بوت کنت۔ کراچی شہر ءَ روچ آس گوارگ ءَ انت۔ ترندیں گرم ءُ ہیٹ اسٹروک ءَ ہم لوڈ شیڈنگ ءِ کمی نیاتکگ۔ شہریاں ساہ ءِ زورگ ءَ ہم مشکل بوان انت۔ کے الیکٹرک ءَ ترندیں گرم ءُ ہیٹ اسٹروک ءَ ہم لین ءِ لوڈ شیڈنگ کم نہ کتگ۔ کراچی ءِ جتا جتائیں دمگاں 10 چہ 12 کلاکاں داں لوڈ شیڈنگ کنگ بوہگ ءَ انت۔ شہریانی گوشگ انت کہ ہیٹ ویو ءَ لین ءِ لوڈ شیڈنگ ہلاس بوہگ لوٹی۔ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مہلوک عذاب کتگ۔ دومی نیمگ ءَ ترندیں گرم ءِ سبب ءَ گہبودی ادارہانی سردخانہاں یکیں روچ ءِ تہا 76 میت آرگ بوتگ۔ ایدھی فاؤنڈیشن ءِ سئے سردخانہانی تہا 57 میت، وہدے کہ چیپا سردخانہ ءِ تہا 19 میت آرگ بوتگ۔ برطانیہ ءَ پاکستان ءِ ہائی کمشنر ڈاکٹر محمد فیصل ءَ گوشتگ کہ آئیڈیاز پاکستان دفاعی تعاون ءِ میان استمانی کمپنیانی واستہ گہتریں پلیٹ فارمے۔ پاکستانی ہائی کمشنر ءَ دفاعی اشتراک ءِ بنگپ ءِ سرا برجم بوتگیں سیمینار ءَ تران کنان ءَ گوشتگ کہ آئیڈیاز پاکستان نومبر 2024 ءَ کراچی ءَ برجم دارگ بیت کہ ایشی ءِ تہا برطانیہ ءَ بہر زوروکیں دوئیں ملکانی اسٹریٹجک سیادیانی دیمروی دئیگ ءِ سبب جوڑ بیت۔ وہدے کہ ڈیفنس ایکسپورٹ پروموشن آرگنائزیشن ءِ ڈائریکٹر جنرل میجر جنرل اسد نواز خان ءَ گوشتگ کہ پاکستان ءَ جتا جتائیں ملکاں گوں اسٹریٹجک سیادی مہر ءُ مہکم کتگ۔ سیمینار برطانیہ ءِ سرکار ءُ Defence and Security Export Department for Business and Trade ءِ ہواریں کمک ءَ چہ برجم دارگ بوتگ۔ تربیلا ڈیم ءَ ریک ءِ پر بوہگ ءُ ریک ءِ کوہ ءِ کنزگ ءِ سبب ءَ آپ ءِ امبار کنگ ءِ گنجائش 50 درسد کم بوتگ۔ آبی وسائل ءِ وزارت ءِ ردا تربیلا ڈیم ءَ امبار کنگ ءِ گنجائش ءَ کمی بوان انت۔ 2017 ءِ سروے ءِ ردا ڈیم ءَ آپ امبار کنگ ءِ صلاحیت ءَ 37 ءَ چہ 40 درسد کمی بوتگ کہ نوں اے گیش بوتگ ءُ داں 50 درسد ءَ سر بوتگ۔ زانتکارانی ردا ڈیم ءَ 3 کلومیٹر ءَ داں تالان بوتگیں ریک ءُ ہاک ءِ ڈکانی صفائی مشکل بوان انت۔ کروڑاں ٹن ہاک ءُ ریک ءِ بارانی در کنگ ءَ 15 ارب ڈالر ہرچ ءُ درچ کیت۔ صفائی نہ بوہگ ءِ سرا تربیلا پاور ہاؤسز چوک کنگ بوہگ ءِ ہترہ انت، وہدے کہ چار ءُ پنچمی توسیعی منصوبہ ہم بے سود بیت۔ غزہ ءَ اسماعیل ہنیہ ءِ لوگ ءِ سرا بمباری ءَ آئی ءِ گوہار ءَ ہوار 10 مردم شہید بوتگ، وہدے کہ گوستگیں 24 کلاکانی نیام ءَ جتا جتائیں دمگاں 40 مردم شہید کنگ بوتگ۔ خان یونس ءَ وردنی تنگی ءِ آماچیں فلسطینی نشانگ جوڑ کنگ بوتگ انت کہ ایشی ءِ آسرا ہشت فلسطینی شہید بوتگ۔ پناہگیرانی اسکول ءِ سرا ہم بمباری ءَ دگہ 16 فلسطینی شہید بوتگ۔ دومی نیمگ ءَ بازیں بے لوگیں فلسطینی کہولاں گوں اسرائیلی رابطہانی انکشاف کنگ بوتگ۔ اسرائیلی فوج ءِ نیمگ ءَ چہ بیگاہ ءِ وہدا شاہراہ رشید ءِ راہ ءِ سرا جوڑ کنگ بوتگیں فوجی چیک پوسٹ ءَ چہ غزہ ءُ گوریچانی دمگاں واتری ءِ اجازت دئیگ بوتگ۔ دومی نیمگ ءَ غزہ ءِ فلسطینی حکام ءَ اے پیمیں دعوت ءَ چہ ہژار کتگ ءُ اے شکی قرار داتگ۔ آہاں بے لوگیں فلسطینیانی سرا زور داتگ کہ آ اے وڑیں دروگیں رابطہاں چہ وتارا دور بداراں۔ زانگ بہ بیت کہ جنگ ءِ آسرا تنیگتا غزہ ءَ 15 لکھ ءَ گیش فلسطینی بے لوگ بوتگ ءُ گوریچانی دمگاں چہ زربار ءِ نیمگ ءَ ہاس کن رفح شہر ءَ اتکگ انت۔ امریکہ ءَ ہندوستان FG-148 جیولن میزائلانی ہواریں پیداوار ءِ ہاسیں پیشکش کتگ۔ اینٹی آرمر سلاہ جیولن ہندوستان ءِ ہواری ءَ تیار کنگ بیت۔ امریکی قومی سلامتی ءِ مشیر جیک سلیوان ءِ انوگیں ہندوستان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ دوئیں ملکاں ہواریں پیداوار ءِ واستہ بازیں شور ءُ سلاہانی سرا ہیال ءُ لیکہ درشان کتگ کہ ایشی ءِ تہا ہندوستانی فوج ءِ واستہ javelin anti tank missile system ہوار انت۔ نئی دہلی ءُ واشنگٹن ءِ نیام ءَ گپ ءُ تران سوبمند بوہگ ءِ دروشم ءَ اینٹی آرمر سلاہ جیولن ہندوستان ءِ تہا ہواری ءَ تیار کنگ بیت۔ 46 پاؤنڈ گرانیں اے سلاہ کوپگ ءِ سرا ایر کنگ ءُ ہلائینگ بیت ءُ جنگ ءِ پڑ ءَ کجام ہم ٹینک یا موبائل گاڑی ءَ جنگ ءِ صلاحیت داری۔ اے ہیلی کاپٹر ہم جنگ ءُ دور دات کنت۔ پینٹاگون ءِ ردا امریکہ ءَ یوکرین ءَ 10,000 ءَ چہ گیش جیولن میزائل داتگ۔ اے سلاہ ءَ یوکرین ءَ روس ءِ پیادگ فوج ءَ پروش دئیگ ءَ مزنیں کمکے داتگ۔ نامداریں امریکی کمپنی بوئنگ ءِ خلائی گراب اسٹار لائنر ءِ سرا سواریں ناسا ءِ دو خلاباز خلاہ ءَ پسیتگاں۔ ہما اسٹار لائنر ءِ سرا واتر آرگی بوتگاں، آئی ءَ بازیں خرابی ودی بوتگ۔ اسٹار لائنر ءَ ہرابی ودی بوہگ ءَ پد زمین ءَ موجودیں ٹیم ہرابیاں دور کنگا و تاوان ءِ گمان جنگ ءِ کوشش کنگا ہاں۔ خلاباز بچ ولمور و سونیتا ولیمز ءَ I S S ءِ سرا ہفتگے گوزگا پد 13 جون ءَ زمین ءِ سرا ایر آیگی بوتگ، بلے ودی بوتگیں جیڑہ ءِ سبب ءَ آہانی جلگ ءِ وہد و پاس ءَ دومی برا ہم ودینگ بوتگ۔ وہد ءِ گوزگ ءِ ہمراہی ءَ آہانی زندگ بوگ ءِ امیت ہم ہلاس بوان انت۔ چین ماہ ءِ سرا دور و دراجیں دمگاں چہ نمونہ آروکیں اولی ملک جوڑ بوتگ۔ چینی خلائی مشن چینگ 6 ءَ ماہ ءِ سرا چہ نمونہ زرتگ و سوبمندی ءَ گوں منگولیا ءَ ایر کپتگ۔ چین ءِ تہا اے راجدپتری لینڈنگ لائیو ٹیلی کاسٹ کنگ بوتگ۔ چین ءِ نیشنل اسپیس ایڈمنسٹریشن ءَ ایشی ءَ را سرجمیں و راجدپتری سوبمندی قرار داتگ۔ چینی خلائی مشن 2 جون ءَ ماہ ءِ زرباری قطب ءَ ایر اتکگ ات۔ ٹی20 ورلڈ کپ ءِ دوئیں سیمی فائنل باندا 27 جون ءَ لیب کنگ باں۔ اولی سیمی فائنل ءَ افغانستان ءِ مقابلہ زرباری افریقہ و دومی سیمی فائنل ءَ ہندوستان و انگلینڈ دیم پہ دیم باں۔ آئی سی سی ٹی20 ورلڈ کپ 2024 ءِ دوئیں سیمی فائنل پنچ شنبے ءِ 27 جون ءَ لیب کنگ باں۔ اولی سیمی فائنل ٹرینیڈاڈ ءِ برائن لارا اسٹیڈیم ءَ زرباری افریقہ و افغانستان ءِ نام ءَ پاکستان ءِ وہد و پاس ءِ ردا سہب ءِ ساعت 5:30 ءَ لیب کنگ بیت۔ دومی سیمی فائنل ہندوستان و انگلینڈ ءِ نیام ءَ گیانا ءِ پروویڈنس اسٹیڈیم ءَ بیگاہ ءِ ساعت 7:30 ءَ لیب کنگ بیت۔ اش ات انوگیں حال۔ پہ گیشیں حالانی واستہ بچارے RFI digital news ءَ۔ نوں منا رحمان آزگ ءَ گوں نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیت۔ اللہ ءِ میار۔